یو اسکر گنا بغالخ کر دین یو اسکر گنا بغالخ کر باطل تا مو جواب کرنے ہمیشہ پا میدان دا عمر او دا خالد ابن ولید یو لارویان دا عمر او دا خالد ابن ولید یو لارویان من یو معسکر دا ابو حنیفة النعمان اغا مظلوم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مذہب پکلک دفاع کئی مخالفین تی پکلک ادھری گئی الحمدللہ کہ کم دلائل دا مذہب دا تائید دا پارما بیان کردی دی اگا مہی روی اگا پا میدان کی پکار باندی راولی اگا زما دا سنت منی دا ہر سیکڑو دفاع دا مذہب کرل موتر پادر مزبزب ہو نہ کاؤ افراد نہ تفرید او نہ منگلرو تعصب ہو منگلرو الحمدللہ قوی ایمان دین یو اسکر گنا بغالخ کر دین یو اسکر گنا بغالخ کر مات چی مشرک وائی ماتا دا اشتراک خایا واحد او لا شریک باندی ایمان لرم صاحبا وی دا فتنہ دی خپالک لراوی خاملامت کی قسم تا حاجت نشتا شاہدان لرم صاحبا چی مات غلط وائی او خپل زان محمد کری چی مات غلط وائی او خپل زان محمد کری